علم صدا سے خزانہ دا ختم دنا لری علم صدا سے خزانہ دا ختم دنا لری لالی ادا سے رڼا رزدا چتیارا نا لری لالی ادا سے رڼا رزدا چتیارا نا لری علم یوسف دکا چاولی دا یعقوب پسترگو علم یوسف دکا چاولی دا یعقوب پسترگو پخپل وطن کی باہاغا خلق ڑند نالری پخپل وطن کی باہاغا خلق ڑند نالری لالی ادا سے رڼا رزدا چتیارا نالری لالی ادا سے رڼا رزدا چتیارا نالری علم صدا سے خزانہ دا ختم دنا لری علم صدا سے خزانہ دا ختم دنا لری لالی ادا سے رڼا رزدا چتیارا نا لری لالی ادا سے رڼا رزدا چتیارا نا لری چپری تاثر نہ کوي په هر حالات کی زلزلے چپری تاثر نہ کوي جوړ کړه داسي و ماړی چورانه د نالری جوړ کړه داسي و ماړی چورانه د نالری لالی ادا سے رڼا رزدا چتیارا نالری لالی ادا سے رڼا رزدا چتیارا نالری علم صدا سے خزانہ دا ختم دنا لری علم صدا سے خزانہ دا ختم دنا لری لالی ادا سے رڼا رزدا چتیارا نا لری لالی ادا سے رڼا رزدا چتیارا نا لری فولادی تورئی مانم چی پر غالم باردا فولادی تورئی مانم چی پر غالم باردا خدا قلم تورا میں بالکل پختانا نالری خدا قلم تورا میں بالکل پختانا نالری لالی ادا سے رڼا رزدا چتیارا نالری لالی ادا سے رڼا رزدا چتیارا نالری علم صدا سے خزانہ دا ختم دنا لری علم صدا سے خزانہ دا ختم دنا لری لالی ادا سے رڼا رزدا چتیارا نا لری لالی ادا سے رڼا رزدا چتیارا نا لری بالکل دا رحمان پلارو دا پروانا غزل با بالکل دا رحمان پلارو خو پا دیلار دا علم بلا شان دیوانا لری خو پا دیلار دا علم بلا شان دیوانا لری لالی ادا سے رڼا رزدا چتیارا نا لری لالی ادا سے رڼا رزدا چتیارا نا لری علم صدا سے خزانہ دا ختم دنا لری علم صدا سے خزانہ دا ختم
میں دنا لری لالی ادا سے رڼا ورځ دا چې تیارا نه لري لالی ادا سے رڼا ورځ دا چې تیارا نه لري. ډېر قدرمنو اورېدونکو دا ښکلی او رنګین نظم په اواز د صف دربار کې کلام دا ډېر محترم پروانه صاحب وسلام.